بادشاهي هندي جيڪر معنيٰ ڇنڇر لڳو ته بادشاهه هندو، بادشاهه گهوڪو ڏناندي ڪيندو ڏي خبر تون ڪوڻ آهين، ڪو ڀوت ڪو ڪيڙو پليت ڪو ڪوڻ آهين، تون ڪوڻ ني آهين، تڏهن ڪيندو هون ڇنڇر آن. ڇنڇر آن جا اڄ ران جا ڇيلي ڄمار تي وني ران، 12 سال تي وٺ هون راڻ آرو آن. بادشاهه ڪيندو جي تون 12 ورس مينگهني رهڻ وارو آهين ته اڄ هليو آ بسم الله ڪري. ڇهلي ڄمار ۾ منا تو سور ڏيسين، ماڙو لتان هڻسين، ڌڪا هڻسين، ڪنڊا ۾ ناڪسين، مين ۾ سهن سگتي ٿئي ڪونهي، اڄ هون جواني ۾ آ، اڄ تون هليو آ ته ڪيندي ڇنڇر آهين ته تون مين ۾ اهڙا ظلم ٿيسين به جو تون ڪي ڪرسين. ڇنڇر ٺڪا ڏي هليو آيو. ڇنڇر اهي ٽائيم جڏهن لڳي گيو تو اڄ به ڇنڇر هو لڳي ٿو اپڻي ماڙو غور ڪون ٿا ڪرين تو جيڪو ڇنڇر لڳي ٿو ماڙو نه اهو ماڙو اڄ ڪالهه بلڪل ائين ته اهي زماني ر مهينا ڇنڇر لڳو تڏهن بادشاهه گيو ڪچاري ر مهينا ڪچاري ر مهينا گيو تڏهن هڪ همراهه ڪئي نه ڪٽيان ٿيندو اهي ر مٿي ۾ لوهي نڪريو پيو آهي ته لوهي نڪريو پيو تڏهن بادشاهه نے ڪيان ڪي ڀئي فلاڻي ماڙو بنا ڪٽيان ٿي ڌني ڪيان هي ڪوڙ پيو ڪري تون وري ڪٽ تڏهن ماڙو سٽ سمجھدا ڪي ته ڪالهو بادشاهه ڪالا نيا پيو ڪري ڪي اهي زاگار ۾ نه ڪيان ماڙو ته برابر ڪٽيوڙو آهي مٿي ۾ لوهي نڪري پيو ڪي ڀئي فلاڻي ڪٽيان ٿي مٿي ۾ لوهي نڪري پيو آپين ڏيکان پيا انکيا ۾ پڻ بادشاهه ڪالو بادشاهه نيا ڪالا پيو ڪري بادشاهه ڪيان ته ڀيڻيا مڙس راتو ڪو لڙيو پيو منا شنيچر گهري آيو گهري ڪالو ڪچاري ۾ ڪالو لوگائي نه ڪيان ته تون جو تا جو ڪتو سمر ہے هون تنا ڪان اوڌارو ڪان اوڌارو اوڇيڻو ڪري ليائي ڏيان هون جائين تو 12 سال ڏسو ٽيم دني لوگائي گهر ۾ جوياندي ته ايان ري صندوق سونا مهران سان ڀرين پئين. لوگائي ڪي اوڌارو اوڇيڻو تون منا ڪي لي ڏيسين تون ايء گام هل ته هون هلان ڀيڙي. ڪيان ڇنڇر منا لڳو تنا ڇنڇر ڪون لڳو تون منا هون جائين ٿو 12 سال ڏکيو سکيو مزوري ڪري آس تون اٿي ويٺو رها. دڏين ڪيان ڪي تون ڀلا جا برو ته اهي جا گهر ۾ نه همراهه روانو ٿيو. گولو هوندو جيڪو اهڙو نوڪر هوندو اهي نوڪر ڪيان نه نوڪر ڪيان نه ڀئي نوڪر نه ڪيان نه مان جو گهر تا جو گهر ٻئي ڪار وهوار تون چلائي آ هون جاوندو مان جو لکيوڙو مين ڀيڙو. ته گولائي ڪيان ته تون جائين ته هون تين ڀيڙو هلس. تڏهن اهي جا گهر ۾ نه گولائي ڪيان ته ڀئي تون جائين ته هون هلس تين ڀيڙو. ات ٻيسان ڪونهي. ڪيان نه تون مين ڀيڙو هلسين ته لاريا گهر ئي ڪوڻ ڪرسين ٿو ڪي نه هون تين ڀيڙو هلس. خاصو پنڌ روانو ٿيو. گولو لاريا آتو ڏيکي ايئن نه بادشاهه نه رحم آيو. بادشاهه ڪيان ته ڀئي جا آپين گهوڙو تون ليا ٻيجو، ايئن آپين پڄان ڪونهي. گولو گهوڙو لي آيو. گهوڙي ۾ ته چڙهي روانا ٿي گيا. گولي نه ڪيان ته آپين ايا مان هلاندا، ايا مان اڳو هلين جن تون مان جي سرم مرغي ڪري متان. آپين ٻئي ڀائي بند ڀيڙا ٿي آپين هلي ڪٿي مزوري ڪرسان. آن تڳار پاوڙو آپا ۾ کجي ڪونهي هلي ڪٿي مزوري ڪرسان تون مان جو ڀائي بند سرم مرغو ڪري متان مان جو اي ٻيلي گيا هڪي ٻي جي بادشاهي ۾ بادشاهي ۾ جائي ٻيسا ته ائين نه پڇيان ٿا ڪي ڀئي اوهين ڪوڻ هو ائين ڪن ڀئي اپڻي ذات مرغي سڏائي متان ٻي جي ڪوئي ذات سڏائي ڪي ڪهڙا آن ڪهڙا ني آن تڏهن جا تيئن آپري سڏائي ڪونه ڪي ڀئي اسين مزوري ڪرڻ آيا نوڪر ماڙهو آن مزوري ڪرڻ آيا پنهنجي بادشاهه ري ملڪ ۾ نوڪري ڏيو ڪي ٻي جي بادشاهي ۾ گيا اهي بادشاهي ۾ نه هڪ پهاڙي ملڪ نيڙو هندو پهاڙ ملڪ نيڙو هندو جيسي ڏونگرا رو. گانء هندو، هڪ ڏونگر هندو، پورو جبل هندو. اهي جبل ري مئنا راڪاس رهتا رڳا. اهي جبل ري مئنا راڪاس رهتا رڳا. ته راڪاس هڪ جيڪو راڪاس هندو اهي نه ڪوڙ ري بيماري هندي. اهي ري جيڪو راڪاس هندا اونها اهي نه ڏس ڏنو ڪي تا جي پٺان مٿي بادشاهه ري نينگري نوجوان ڪوئي ڪنوار وڏ ڪنوار نينگري تاج پٺان مٿي هٿ ڦيري ته ڪوڙ ري بيماري ڇڻي جاء. ته اي بادشاهه ري ڪچاري لڳي پئي اي ۽ اهي ڪچاري ري مئنا اي راڪاس هاڻي ڀيٽو سنئون سڌو ڇاتي ري مٿي ڪوئي هڪل نه ڪو هڙي. بادشاهه پڇيو ڏي خبر تون سنئون سڌو آء ڇاتي ري مٿي ڀيٽو آهين. اهي رو ڪارڻ ڪهڙو؟ بادشاهه نه ڪيان ته ڀلا هون ڪئي نه ماران نه ڪو کائين نه ڪو پيئان، مان جي هڪ ڪم آيو آن. مان جو ڪم ڪوئي ابا ۾ پورو ڪرو برو هون هليو جاس. تڏهن ڪيان ته ڀئي ڪم ڪهڙو؟ ڪيان نه ڪم مان جا راڪاس جيڪو هندا هونئن منا ڏس ڏنا ناهي ڪي منا ڪوڙ ري بيماري. منا ڪوڙ ري بيماري اي مان جي راڪاسان منا ڏس ڏنو اي ڪي بادشاهه ري بڏ ڪنوار نينگري پٺان مٿي هٿ ڦيري نه تو تا جي ڪوڙ ختم ٿي جا. ته ڪوڙ ري بيماري جيڪو اي منا اي مان جي ختم ٿي جا هون ڪئي نه ماران نه ڪو کائين نه ڪو پيان هليو جائيس. مجبوري ري نام ته سڪريا. اهي جاڳائر مهينا اي روانو ٿيو. بادشاهه جاء نينگري نه ڪيو ڪي ڀئي اهڙو راڪاس آيو آهي جيڪر پٺان مٿي هٿ ڦيرڻو آهي. اهي نه ڪوڙ ري بيماري ۽ ڪوڙ ري بيماري تون پٺان مٿي هٿ ڦيري اهي نه ڪوڙ ڇڻي جاس. بادشاهه ري نينگري آئي. همت جهلي اهي ري راڪاس ري پٺان مٿي هٿ ڦيريو ته ڪوڙ ري اهي نه بيماري هني جيڪو بيماري ڪوڙ ري ڇڻيگي. راڪاس اها مان نڪريو ڦيرو برو کائي پڇو آيو ته اهي ساڳي ڪچاري مان نينگري نه جهلي نينگري نه جهلي ٻانهن ۾ پٺان مٿي ناکي اهو ڪچاري ري ۾ روانو ٿي گيو. راڪاس اهي ڪچاري ري مئي روانو ٿيو. نڪري جني پار ٿيو اهي ٽيم ري مئي بادشاهه اٺيو ٻوليو ڪي مئا رنڊوئا اتا انسان ابين ٻيٺا نا اهي ڪچاري ري مئي اتا انسان ابين اهي ڪچاري ري مئي ٻيٺا نا ابا ڪوئي هڪل ڪون ڪري ڪوئي ڪتو آ ته اهي نا هڪل تان ڪراندا ابي. جڏهن سڀ ٻوليا، ڪل ٻوليا اونئان ڪيان ته بادشاهه نه ڪي ڀئي تون بادشاهه پي هندو، تون ڪون ٻوليو، تون جي ٻوليو ڪون ته اسين ڪهڙا ٻولان. تون جي ڪئين هوند نه ڪي ڀئي اهي اڳيان مرو تو اسين مران هوند. تون پي ڪون ٻوليو تو اسيان جي ٻولڻ ني ڪوئي اوقات ئي ڪونهي. گهري رڙو پٽ ٿئي گي، منجليس ري مئي رڙو پٽ ٿئي گي. سيوٽ بادشاهه ٻوڏ لکيو ڪي اڄڪ سواري پرين صبورو ڪوئي پهلوان اهڙو آهي. اهي نينگري نه پڇي لاء ته اهي نه نينگري پرڻائين اڌ ڀاڳ ڏيان اڌ راڄ ڏيان. ڪاغت لکي ۽ مجلس ۾ رڙو پٽ ٿئي گي گهري رڙو پٽ ٿئي گي ٻيجو ڏينهن اڳو بادشاهه جيڪو ڇنيڇر لڳوڙو ته اهي اٺي ٻوٽ جويا نه ڪيا نه ٻوٽ ته زور لکيوڙو آهي آپا ۾ ڪيا نه مزوري ٻيجي ٿئي ڪونهي ۽ اهي پٺيان رلي ڪٽان اپڻي قسمت ۾ موت ته لکيوڙو آهي ڪونه اهي پٺيان رلي رلي اپڻو وقت پورو ڪران. بادشاهه نه پڇيان ته ڪي اي بورڊ ڪهڙو لکيو توکي بورڊ اي لکيو پيو آهي توکي بورڊ پڙهي سڻا ته بورڊ پڙهي سڻايو ته بورڊ پڙهي سڻايو تني ڪيان نه اهي ڀيڙا ٽڪا ٽڪر کپين ڪي اهي ڀيڙا ٽڪا ٽڪر کپين باقي مرڻ جيئڻ ته مالڪ ري هٿ ۾ هي کڙيا ڀري ڏنا سونا مهران را ايان نه کڙيا ڀري ڏنا اهي ڪيو ڪيو مان جو هڪ ڀائي بند آهي او ابانگني ٿي بيٺو آهي هون جائين ٿو ايان پٺيان ڪا ڀائي بند ڪي هون اليس بيڙو مرين ڪي تا جو موت لکيوڙو ته ڪينا پتو ڪي تون مرسين تون بيڙو مرس اٿي بيسان ڪوني ڀيڙو الس. اي ويلي ٻنهي اها مان گهوڙان چڙهي روانا ٿي گيا. پڇا ڪريئي اها اها. پڇا ڪرتي ڪرتي هيڪو گان نيڙو ته اها پڇيو ڪي ڀئي راڪاس ڪٿ رهندا تو ڪي راڪاس هيء جڳهه فلاڻي جڳهه رهي ٿا. راڪاس فلاڻي جڳهه رهندا ايئن وارو راڪاسان وارو هڪ ترا آهي وڏو اهي ري مهينا پاڻي پيئڻ آئندا ٻه ٻه گهنٽا ٻاهر ڪوندا نڪري فلاڻو ڏونگر اهي ڏونگر لاريا رهندا. تو اي دوستو پهلو ڀاڳ هي لمبي ٿي جاسي پچي ته ضرور اڳلي ڀاڳ ۾ به جو جڙيا لمبو ڀاڳ ٿي جا تو پچي ٽاور جي سمسيا ۾ اپلوڊ ۾ ٿوري بہت سمسيا رهي ٿي لمبو ڀاڳ هي ٿورو ٻي ڀاڳ ٿي جاسي لڳ ڀڳ.